صح ليكيب اليوم كاين لي دو ماتش دو كار دو فينال تاع لا كوب دوروب دي ناسيون سويس اسبان وزيد عليها ايطالي بلجيك. On va commencer par le premier match, Suisse-Espagne. Qu'est-ce qu'on retient? Sincèrement, la victoire de l'Espagne au foot. L'Espagne, elle déçoit toujours. Elle déçoit toujours. Pour moi, elle déçoit toujours. Bon, en demi-finale, ça marche. Mais ce n'est pas l'Espagne qui n'a pas. Luis Enrique, dire. Mais ça marche pour lui, tant mieux. On va parler de match féroce. قبل الماتش كنا نجمو نقولوا بلي لاسبان فا غاني تما اليز باسكو علاش ديجا اي سون افيرتي كيما يقول لك ان اوم افيرتي اون فو دو على بالهم واش راح بلي لا سويس ربحت كونتر فرنسا مي كوميم قراو نقولوا لا تاكتيك تاعهم ما حبوش يديروا الغلطه اللي دارتها فرنسا واش خلات لا ليسي la Suisse gérait le match, elle s'est adaptée au jeu de la Suisse, qu'elle a Bobby, surtout la première mi-temps, enfin, la France. Tandis que l'Espagne, au début du match, Roma, ils ont fait le jeu. D'ailleurs, ils ont marqué le but, le premier but à la 8e minute. Bon, c'est un CSC contre son camp qui m'égoulek. Voilà. Mais après ça, on s'est ennuyé, c'est pas l'Espagne du mois de finale, la Suisse qui m'a dit qu'ils étaient sérieux, ils essayaient. Comme la première mi-temps, avec un nouveau record, record je dis, c'est le qui m'a dit fait une Coupe d'Europe, qui marque le plus, le meilleur buteur d'une Coupe d'Europe, une seule Coupe d'Europe, c'était Michel Platini, 9 buts. هاد الخطره رانا غير في الكار دو فينال nouveau record. C'est pas un seul joueur mais les joueurs اللي marquent contre leur camp les CSC لعبوا 10 buts, un nouveau record. Oui, ça se fait. Mais bon, c'est ce qu'on a retenu de la première mi-temps. Deuxième mi-temps, كذلك je pense que les Suisses ils ont mieux géré لعبوا ولاو un partout par Shaqiri. Le but c'était à la 68e minute où on a ressenti la Suisse qui a gagné la victoire. On a ressenti le tournant du match, carton rouge la Suisse, 77e minute. Comme l'abo à la 90e minute, voilà, c'était les prolongations. Après prolongation, quelqu'un a une attaque-défense. C'était normal. La fatigue, même si la Suisse, كي ربحوا كونتر فرنسا سيتي لادرينالين نجمو نقولوا عاود تهبط لهم مي جوار تاعهم كزاكا الكابيتان ما لعبش كارطون جون مبولو تبليسا في الديبي دو ماتش سيتي تروبو هكذاك وفي لعبوا حتى ميم لي برولونغاسيون لعبوا شدوا فيهم ونعطيكم لي ستاتيستيك. Bon, les statistiques le match Ferrojo, c'était 27 tirs l'Espagne contre 9, ou 67% de possession de l'Espagne. بصح 27 tirs ماشي زعما كاع الماتش نتفاهموا خاوتي باسكو هادو مع لي برولونغاسيون باسكو في الماتش Ferrojo نجمو نقولوا première mi-temps toujours possession du ballon l'Espagne mais 4 tirs la Suisse contre 3 ou deuxième mi-temps 5 tirs la Suisse contre 7 كانت متكافئه عندك غير في البرولونغاسيون كما تشوفوا 17 تير لاسبان غير في البرولونغاسيون كونتر 0 باسكو كانوا يلعبوا اتاك ديفونس او بور موا انا نقول لكم حاجه لوم دو ماتش سيتي لو غارديان دو بوت تاع لا سويس يا خويا سلك لهم ما سلك لهم يلعب مع بن سبعيني في البورسيا ما شد بلاصه واسمو يان صامر هذاك الى سلكهم دار اللي عليه سلكهم بور موا سي لون دو ماتش وفي لي بينالتي الله غالب البينالتي سي توجور 50-50 اللي ربحت فيها لاسبان بور موا لي انايا ماشي لا ميور ايكيب اللي تكاليفات ا مومون دوني والله ما نكذبش عليكم كنت مع لا سويس ما فون نورمالمون نوت سي فوالا مي كنت مع لا سويس كان ماذا بيا لا سويس تربح تزيد دير اون سيربريز باسكو لعبوا قلبوا
وداروا اللي عليهم، مي بون ما فاتوش فوالا. شكون اللي كان يقول لا سويس تطلع كيما هكا كاع دي بونكي كزاكا. كزاكا جوار ولا اسم بونكا، بون ما ندخلوش. المهم بصحتهم وسي بون ايكيب، وبالك يديروا حاجه في لاكوب دي مون. هذا بور لو بروميير ماتش. لو دوزيام ماتش اخوتي الثاني اللي في البابي كيما يقول لك النار، ليطالي كونتر لا بلجيك. دو تري بون زيكيب. ديجا لا بلجيك كلاسي بروميير في كلاسمون فيفا، وليطالي اللي قبل هذا الماتش عندهم 31 ماتش سون ديفيت. 31 ماتش سون ديفيت خاوتي، رانا موراها مليحه لينا بنقعدو نتبعوهم. وما تنساوش بلي ليطالي ما ماركاو لا حتى بيت. ومع هذا بون ليطالي ربحت كيما على بالكم 2-1. مع هذا الماتش ما عندهم 32 ماتش سون ديفيت. ليطالي راهي تحوس تباطي الريكورد تاع الاسبان والبرازيل اللي هو تاع 35 ماتش. بون نعطيكم لي ستاتيستيك فيت في، وعاد نهضر شويه على الماتش. بور ليطالي 54% 14 تير كونتر 10 لا بلجيك. Première mi-temps 9 tirs l'Italie, 5 la Belgique. Deuxième mi-temps la Belgique عاودت طلعت 5-5. Mais bon, après la Belgique خاوتي pour une équipe اللي مكلاسيه بروميير elle déçoit un petit peu. تسمى ماشي غير في هذا الماتش، لعبوا شدوا طاحوا مع الطليان، طاحوا الناس مع صحاح. ليطالي خاوتي راهم طياره كيما يقول لك، لعبوا ديجا بروميير بوت ما حسبولهمش باسكو اور جو. 31 minute Barella marque premier, Insigne زادهم دوزيام. fin première mi-temps لوكاكو ماركا بينالتي، كان يقول لك بينالتي كان ماشي بينالتي، مي بون اون فان كونت 2-1. دوزيام مي-temps لي زيطاليان على بالكم سي لوغ كيما يقول لك فيلوزوفي دون لوغ كولتور خاوتي، من يغلق لك التيران يغلق لك التيران تاعي تحوس تماركي ما تنجمش. مي هكاك كانوا يلعبوا هما لي بور ما يزون في لو جو. لي بلج كيما عادتهم دائما تاكلين على لوكاكو بون سي با تيرميناتور او ميم طون فوالا. مي بون إلا يو سا شونس راطا، ما صعفهمش الحظ كيما يقول لك. مي فوالا ليطالي تي ميور بور موا، وبهم ربحوا فوالا كاليفي لا دومي فينال. هذا ما كان خاوتي. دوما كاين تاني دو ماتش، ريبوبليك تشيك دنمارك واليوكران كونت لونجلتير كمان انجلند. هذه هي خاطي. واش نقول لكم من الغدوه بالك ندير لكم فيديو. تهلاو في رواحكم والسلام عليكم.